مەلۇم بولۇشىچە، بۇ يىل كىرگەندىن بۇيان، شەرقىي تۈركىستاندىكى خىتاي تۆمۈر يول شىركەتلىرىنىڭ شىنجاڭ شۆبىسىگە قاراشلىق ئالاتاۋ، قورغاس ۋە كۈيتۇڭ قاتارلىق چېگرا ئېغىزلىرى ئارقىلىق ئوتتۇرا ئاسىيادىن ئۆتىدىغان خىتاي-ياۋروپا يۈك پويىزى سانى 10 مىڭغا يەتكەن. 82 لىنىيەدىكى پويىزلار ياۋروپادىكى 24 سائەتتىكى 200 شەھەرگە يېتىپ بارغان. كۆزەتچىلەرنىڭ قارىشىچە، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاننىڭ بايلىقىنى ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئىشلىتىۋاتىدۇ. ئەمما بۇ بايلىقلارغا ئىگە بولغان يەرلىك خەلقنى ھېچقانداق پايدا بىلەن تەمىنلىمەيدۇ. ھازىر ئىرقىي قىرغىنچىلىقنى داۋاملاشتۇرۇۋاتقان خىتاي ھاكىمىيىتى شەرقىي تۈركىستاننىڭ بايلىقلىرى ۋە مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرىنىڭ ئېكسپورتىنىمۇ ئاشۇرماقتا. شۇنداقلا رايوننىڭ تەبىئىي بايلىقلىرىنى خىتاي ئۆلكىلىرىگە توشۇشنىمۇ تېزلەتمەكتە. خىتاينىڭ ھەربىي ئىقتىدارىنىڭ كۈنسېرى كۈچىيىشىگە قارىتا، ياپونىيە باللىستىك باشقۇرۇلىدىغان بومبا زاپىسىنى كۆپەيتىپ، تەخمىنەن 1000 دانە يىراق مۇساپىلىك باشقۇرۇلىدىغان بومبا سېتىۋېلىشنى پىلانلىدى. كيودو ئاگېنتلىقىنىڭ كابىنېت مەنبەلىرىنى ئاساس قىلغان خەۋىرىگە قارىغاندا، ياپونىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى خىتاينىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقان ھەربىي ئىقتىدارىنى باھالاپ، ئەسلىدە ياپونىيە ئۆزىنى قوغداش ئارمىيەسىنىڭ 2024-يىللىق خامچوت لايىھىسىگە كىرگۈزۈلگەن باشقۇرۇلىدىغان بومبا تۈرىنى 2023-يىللىق خامچوت لايىھىسىگە ئۆزگەرتكەن. خىتاي دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىكى خىتاينىڭ تەيۋەنگە تاجاۋۇز قىلىشتىن كېيىن ئامېرىكا، ياۋروپا ۋە ياپونىيە يۈرگۈزەلەيدىغان جازانىڭ قانچىلىك بولىدىغانلىقى توغرىسىدا دوكلات تەييارلىدى. نىككېي ئاسىيا تورىدا ئېلان قىلىنغان خەۋىرىگە قارىغاندا، ئەگەر ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىنغاندىن كېيىن رۇسىيەگە يۈرگۈزۈلگەنگە ئوخشاش جازا يۈرگۈزۈلسە، خىتاي پىلانلىق ئىقتىسادىغا قايتىشىنى ۋە خىتاي ئىقتىسادىنى دۇنياغا تاقاشنى پىلانلىغان. رۇسىيە پۇتىننىڭ مېڭىسى دەپ ئاتىلىدىغان ئالېكساندىر دۇگىننىڭ قىزىنىڭ قەستلەپ ئۆلتۈرۈلۈشىدىن تەۋرىدى. رۇسىيە فېدېراتسىيە بىخەتەرلىك ئىدارىسى موسكۋادا يۈز بەرگەن بومبا ھۇجۇمىدا رۇسىيە سىياسىي مۇتەخەسسىسى ئالېكساندىر دۇگىننىڭ قىزى دارىيا دۇگىننىڭ ئۆلتۈرۈلگەنلىكى توغرىسىدا بايانات ئېلان قىلدى. رۇسىيە بىخەتەرلىك خادىملىرىنىڭ سۆزىگە قارىغاندا، بۇ سۇيىقەستنى ئۇكرائىنا ئىستىخباراتى تەشكىللىگەن. ئالېكساندىر دۇگىن تۇنجى قېتىم بايانات ئېلان قىلىپ، قىزىنىڭ رۇسىيەنىڭ دۈشمەنلىرى تەرىپىدىن ئۆلتۈرۈلگەنلىكىنى ئېيتتى. تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ خەۋىرىگە قارىغاندا، تۈنۈگۈن ئارال ئەتراپىدا خىتايغا تەۋە 15 ئۇرۇش ئايروپىلانى ۋە بەش يۈرۈش پاراخوتى كۆرۈلگەن. باياناتتا ئېيتىلىشىچە، خىتاينىڭ ئايروپىلان ۋە پاراخوتلىرى ئېلېكترونلۇق ئىز قوغلاش قورالى، چارلاش ئايروپىلانى، پاراخوت ۋە قۇرۇقلۇق باشقۇرۇلىدىغان بومبا سىستېمىسى بىلەن ئىز قوغلانغان. خىتاينىڭ سىچۈەن ئۆلكىسىدە سۇ ئورنىنىڭ تۆۋەنلىشى سەۋەبلىك، سۇ ئېلېكتىر ئىستانسىلىرىدا توك تارقىتىش كىرىزىسى كېلىپ چىقتى. سىچۈەن ئۆلكىسىدىكى 16 مىڭ ئىشلەپچىقىرىش زاۋۇتى پەيشەنبە كۈنىگىچە تىجارىتىنى توختاتتى. ئالدىنقى ھەپتە چىقىرىلغان زاۋۇتلارنى تاقاش قارارىنىڭمۇ ئۇزارتىلغانلىقىنى ئېلان قىلدى. خىتاي ئىسلام دۇنياسىدا كۈن تەرتىپكە كېلىشكە باشلىغان شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئۇلارنىڭ كۆزىنى بوياش تەشۋىقاتىنى كۈچەيتكەن بولۇپ، خىتاي بۇ قېتىم پاكىستاننىڭ ئىسلام ئابادتىكى سۈنئىي ھەمراھ ئالاقە ئۇنىۋېرسىتېتى خىتاي تەتقىقات مەركىزى 17-ئاۋغۇست ئاتالمىش شىنجاڭ سىياسەت دىيالوگى ناملىق يىغىن تەشكىللىگەن. يىغىندا پاكىستانلىق خىتاي مەسىلىلىرى مۇتەخەسسىسى سۇلتان خالى شىنخۇا ئاگېنتلىقى مۇخبىرلىرىغا ئۆزىنىڭ كۆپ قېتىم شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلغانلىقىنى، شىنجاڭ خەلقىنىڭ تۇرمۇشىنىڭ ياخشى ئىكەنلىكى ھەققىدە يالغان ئىستېپا بېرىپ، خىتاينى ئاقلىغان. ئاتالمىش شىنجاڭ سىياسەت دىيالوگى ناملىق يىغىندا يەنە پاكىستان ئىسلام ئاباد سىياسەت تەتقىقات ئورنىنىڭ قورچاق تەتقىقاتچىسى ھەمزە رىفات ھۈسەيىن شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيەت ئەھۋالى ھەققىدە يالغان گۇۋاھلىق بەرگەن.